ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى ئىككى شىڭگىل پاراڭ قىلايلى. مۇھاكىمە قىلايلى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. قىسقا خەۋەر. جۇڭگو بۇ پاراخوتنى ھەيدىگىلى بولمىدى. پۈتۈن مەملىكەت تۆمۈر يول قاتناش توشۇش، يۆتكەش 57,3% ئازىيىپ كەتتى. بۇ قورقۇنچلۇق خەۋەر، ۋەتەنداش. بىر مەملىكەتتە تۆمۈر يول قاتناش، يۆتكەش، توشۇش 57,3% ئازىيىپ كەتتى. بۇ ھەقىقەتەن قورقۇنچلۇق خەۋەر. 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ، جاڭلىن نەزەرى. ئىككىنچى قىسقا خەۋەر. جۇڭگودا ئالاھىدە بىر كۈن. سەككىز نەپەر دائىمىي ھەيئەت قاتار سەپ راست بولۇپ تىزىلدى. پەن جىپىڭ كىم؟ تاشقى ئىشلار مىنىستىرلىكى شى جىنپىڭنى ھەم لى كېچاڭنى ئوخشاشلا گەۋدىلەندۈردى. بۇ بىر خىل ئۆزگىرىش، جۇڭگودىكى بىر خىل ئۆزگىرىش. جۇڭنەنخەينى قوغداش پولكىنىڭ باشلىقى ئالماشتۇرۇلدى. بۇ مۇشۇ ھېسابتا ئۈچىنچى قېتىم ئالماشتۇرۇش بولىدۇ. بۇنىڭدىن سىز ۋەزىيەتنى كۆزىتىۋالىسىز. چوڭ ئىش يوق. ئالماشتۇرسا نېمە بولدى دېيىشىمىز مۇمكىن. ۋاڭ كەتسە جاڭ كېلىدۇ، جاڭ كەتسە لى كېلىدۇ دېيىشىمىز مۇمكىن. لېكىن جۇڭنەنخەينى قوغداش پولكى يېقىندىن بېرى ئۈچىنچى قېتىم ئالماشتۇرۇلدى دېگەن گەپ، بۇ ۋەزىيەتنىڭ نازۇكلۇقىدىن سىزگە خەۋەر، سىگنال بېرىدۇ، ۋەتەنداش. ئاندىن مو خەۋەرگە، ئۈچىنچى خەۋەرگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. روزۋېلت بەلگىلىك ئاۋماتىكىدا ۋىرۇس پارتلىدى دېگەن سۆز ئەقىلگە سىغمايدۇ. پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭغا ئۇرا كولىدىمۇ؟ ئامېرىكا گراژدانلىرىنى جىددىي چېكىندۈرۈشكە باشلىدى. تۈنۈگۈن سۆزلىدۇق لېكسىيەدە. ئامېرىكا قوشما شتاتلىرى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن ئۆزىنىڭ گراژدانلىرىنى جىددىي چېكىندۈرۈشكە باشلىدى. بەلكى يېقىندا ئۇرۇش پارتلايدۇ. لى يىپىڭ، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. بىز يېقىندا گراژدانلارنى ئامېرىكا قوشما شتاتلىرى چېكىندۈرۈش چاقىرىق قىلدى، ئىككى قېتىم چاقىرىق قىلدى دېدۇق، ۋەتەنداش. بۈگۈن لى يىپىڭ ئەپەندىنىڭ ئوبزورىغا قارىسىڭىز، لى يىپىڭ ئەپەندى نېمە دەيدۇ؟ ھازىر دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان، ئىش خىزمەت قىلىۋاتقان ئامېرىكىلىقلار بولۇشى مۇمكىن. ئۇلارغۇ كېلىپ كېلىدۇ، لېكىن ئەڭ ئاساسلىقى، ئۇلارغۇ قايتىپ كېلىدۇ، لېكىن ئەڭ ئاساسلىقى، جۇڭگودا ئەڭ كۆپ ئامېرىكىلىق سودا، تىجارەت، خىزمەت بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. بەلكى بۇ يەردە جۇڭگودىكى گراژدانلارنى چېكىندۈرۈشنى مەقسەت قىلىش كېرەك، دەيدۇ لى يىپىڭ. بىراق يۇقىرىقى دۆلەتلەر قاتارىدا بىز سىلەرگە سانىغاندا جۇڭگو دېگەن گەپ يوق. بىراق ھازىر بۈگۈن بۇ ماۋزۇنى لى يىپىڭ شۇنداق قويۇپتۇ. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزىنىڭ گراژدانلىرىنى جىددىي چېكىندۈرۈشكە باشلىدى. ئەمدى بۇ يەردە قىستۇرۇپ ئۆتىدىغان بىر ئىش، ھازىر تەيۋەن بوغۇزىدا بولۇۋاتقان ئىشلارنى بىز سىلەرگە يۆتكەپ كەلدۇق، سۆزلەپ كەلدۇق. 3-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا دېڭىزدا مەشىق قىلىۋېتىپ، 7-ئېسكادرون ھاۋا بوشلۇقىدا بىر راكېتا قويۇپ بەردى، سىناق قىلدى دېدۇق. ھازىر لى يىپىڭنىڭ سۆزىگە ئېيتساق، بۇ كېيىن فىلىپپىن بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى بىر ئارال ئەتراپىدا يەنە بىر قانچە قېتىم راكېتا قويۇپ بەرگەنلىكىنى بۈگۈن تىلغا ئالدى لى يىپىڭ. مەن ئەمەس، بۇ خەۋەرنىڭ بىۋاسىتە ئىگىسى مەن ئەمەس، جۇمۇ ۋەتەنداش. لى يىپىڭ شۇنداق دېدى. دېمەك، بۇ يەردە بىر گەپنى ئەمدى لى يىپىڭ ئېغىزىدىن چىقارمىدى. مۇنداق بىر گەپ، ۋەتەنداش، سىز خەۋەر بىلىسىز. بۇ يىل 1-ئاينىڭ 11-كۈنىدە تەيۋەندە سايلام بولۇپ، سەي يىڭۋېن خانىم يەنە بىر قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلاندى. ئەمدى ئالدىمىزدىكى 5-ئاينىڭ 20-كۈنىدە تەيۋەندە ۋەزىپىگە ئولتۇرۇش مۇراسىمى ئۆتكۈزۈلىدۇ. تەيۋەندە ئىككىنچى قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلانغان سەي يىڭۋېن خانىم ۋەزىپىگە ئولتۇرىدۇ. بۇ ئەھۋال مەيلى جىددىيلىكتە بولسۇن، مەيلى خۇپىيانە بولسۇن، مەيلى ئۆزىنى ئېغىر بېسىق تۇتۇۋالغان ھالەتتە بولسۇن، سەي يىڭۋېن خانىمنىڭ تەيۋەنگە ئىككىنچى قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلىنىشى جۇڭگولۇقنى تەمتىرىتىپ قويدى، ئالدىرىتىپ قويدى. بۇنىڭ ئىچىدىكى ئىچكى سەۋەبلەر نېمە؟ سىز بىلەن بىز چۈشەنمەيمىز، ۋەتەنداش. بىراق شۇنىڭدىن كېيىن بىز سىلەرگە لېكسىيەدە سۆزلەپ كەلدۇق، ئانچە-مۇنچە جۇڭگونىڭ ھەربىي ئايروپىلانلىرى، ئۇنىڭدىن كېيىن جۇڭگونىڭ ھەربىي پاراخوتلىرى تەيۋەننىڭ ئەتراپىنى ئايلىنىپ بىر قانچە قېتىم پاراكەندىچىلىك قىلدى. يېقىندىلا، تۈنۈگۈن ئۈچ كۈنلەردىن بىز خەۋەر قىلمىدۇق سىلەرگە، ۋەتەنداشلار. ۋيېتنامنىڭ بىر پاراخوتىنى جەنۇبىي دېڭىز تاقىم ئاراللىرى دېگەن يەردە، دېڭىز يۈزىدە جۇڭگو چۆكتۈرۈۋەتتى. ئارىلىقتا يەنە شۇنداق بىر پاراخوت ياپون دېڭىزىدا ياپونىيەنىڭ چارلىغۇچى پاراخوتىغا ئۇرۇلدى. كاتېر، ھېلىقى دېڭىزدا تېز چاپىدىغان كاتېرنى بىلىسىز، شۇنداق كاتېردىن يەتتە-سەككىزى تەيۋەننىڭ بىر چارلىغۇچى پاراخوتىنى قورشىۋالدى. ئۇنىڭ ئىچىدە بىرسى تەۋەككەلچىلىك بىلەن ئېتىلىپ كەتتى. بۇلارنى سىلەرگە لېكسىيە سۆزلەپ كەلدۇق. ھازىر لى يىپىڭ نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھەر قايسى دۆلەتلەردىن جىددىي ھالدا گىرەجدانلىرىنى چېكىندۈرۈشكە باشلىدى. بەلكى يېقىندا ئۇرۇش پارتلايدۇ. بۇ لى يىپىڭنىڭ سۆزى جۇمۇ، ۋەتەنداش. ئۇرۇش پارتلايدۇ دېدى. يۇقىرىقى ھەرىكەتلەر، مەسىلەن، جۇڭگونىڭ دېڭىزدىكى ھەرىكىتى، ياپون دېڭىزىدىكى ھەرىكىتى. ئەمدى بۇلارغا سىگنال شەكلىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ راكېتا قويۇپ بېرىشى، بۇ بىر ئىش. تۈنۈگۈن مەن سىلەرگە لېكسىيەدە سۆزلىگەن ۋاقىت نېمە دېدىم، ۋەتەندىشىم؟ رۇسىيەدىكى، شەخسەن مەن مۇشۇ خەۋەرلەرگە دىققەت قىلىپ كېلىۋاتقان بىر ئادەم. ھازىر پۈتۈن دۇنيادا ۋىرۇس ئاپىتى، ھەر قايسى ئەللەرنىڭ يۇقۇملىنىش ئاپىتى، يۇقۇملىنىش ۋەزىيىتى ۋە كېسەلگە مۇناسىۋەتلىك ۋاپات بولۇش دېگەن نەرسە خەۋەر قىلىنىپ كېلىۋاتىدۇ تور بېتىدە. رۇسىيە دېگەن ئىسىم يوق ئىدى، ۋەتەنداش. رۇسىيە دەسلەپتىلا پۈتۈن قامال قىلدى چېگرانى دەيلۇق، رۇسىيە دېگەن ئىسىم يوق ئىدى. زادى قانچىلىك يۇقۇملاندى، زادى قانچىلىك ۋاپات بولدى، ھېچقانداق تۇيۇقسىزلا. مەسىلەن، 3-ئاينىڭ 2-، 3-كۈنى مۇشۇ ئەتراپتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ دوختۇرخانىدا كۆزدىن كەچۈرۈشى ۋە شۇنداقلا ئېلان قىلىنغان ھېلىقى ساننى تۈنۈگۈن سىلەرگە ئېلان قىلىپ بەردۇق. ئېسىڭلاردا بولسا كېرەك، ۋەتەنداشلار، تۈنۈگۈن دېدۇق، 3000دىن ئارتۇق ئادەمنىڭ رۇسىيەدە يۇقۇملانغانلىقىنى ئېلان قىلىشى بۇ جىددىي، ناھايىتى جىددىي بىر ئىش بۇ. شۇنىڭ بىلەن ھازىر رۇسىيە قوشۇلۇپ، پۈتۈن دۇنيادىكى 100 نەچچە دۆلەتنىڭ ھەر قاندىقىدا ئازدۇر، كۆپتۇر ۋىرۇس ئاپىتى. يەنى بىزنىڭ تىلىمىزدا خىتاي ۋىرۇسى، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىدا رەھبەرلەر خىتاي ۋىرۇسى، ۋۇخەن ۋىرۇسى دېيىشنى توختاتتى. رەھبەرلەرنىڭ ئاغزىدىن چىقمايدىغان بولدى. بىز ھازىر يەنە ئارىيەت ئالايلى. خىتاي ۋىرۇسى پۈتۈن دۇنياغا تارقىدى دېگەن گەپ. ھازىر ئەمدى سىلەرگە باشتا سۆزلىدۇق، ئاشلىق كىرىزىسى، بۇ دەھشەتلىك كىرىزىس، ۋەتەنداش. تەسەۋۋۇر قىلالماي، چۈنكى ئىنساندىكى بىر ئاجىزلىق نېمە دېسىڭىز، بىر ئىنسان ئۆزىنىڭ بېشىدىن ئۆتكەن ھېكايەتلەرنى ئىككىنچى بىرسىگە سۆزلەپ بېرىۋاتقاندا، مەلۇم بولسا، شۇنداق بولسا، مەلۇم چەكتە سۆزلەپ بېرىۋاتقاندا، ئىككىنچى بىر ئادەم بۇنى ھەرگىز قوبۇل قىلالمايدۇ. چۈنكى تەسەۋۋۇردىنمۇ ئۆتكۈزەلمەيدۇ. چۈنكى سەۋەب، شۇنداق ۋەقە شۇ كىشىنىڭ بېشىدىن ئۆتكەن ئەمەس. بېشىدىن ئۆتكەندە بولسا بۇ ئىش ھە شۇنداق دەيدۇ. شۇڭا ھازىر بۇ ئاچارچىلىق بىزنىڭ بېشىمىزدىن ئۆتكەن، بىزدىكى ياشتىكىلەرنىڭ بېشىدىن ئۆتكەن. شۇڭا بۇ ئاچارچىلىق مەسىلىسىگە كەلگەندە مەن ئىنتايىن سەزگۈرلۈك بىلەن مۇئامىلە قىلىمەن، ۋەتەندىشىم. ھازىر 3 مىليون ئۇيغۇر، ئۇيغۇر ئەركەك ۋە ئۇيغۇر ئوغۇل-قىزلىرى تۈرمىدە. ئۇيغۇر جەمئىيىتىگە بۇنىڭ ئېلىپ كەلگەن دەردى ۋە ئاچچىق ساۋاقلىرىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇيغۇر خەلقى ئۆزى بىلىدۇ. مۇشۇنداق ئەھۋالدا ئەگەر ئاچارچىلىق يېتىپ كەلسە، ئەۋۋەل يەنە بۇ دەھشەت قەيەرگە يېتىپ كېلىدۇ؟ يەنە بۇ دەھشەت بىزنىڭ ۋەتىنىمىز، مۇستەملىكە ۋەتىنىمىز ئۇيغۇرىستانغا يېتىپ كېلىدۇ، ۋەتەنداشلار. شۇڭا بۇ ئاشلىق ئاپىتى دېسە، ئانا باشتا سۆزلەپ ئۆتتۇق، دېگەن 10-15 كۈنلۈك زاپاس، مۇشۇ زاپاس ئاشلىق دېگىلى بولامدۇ، ۋەتەنداش؟ 10-15 كۈنلۈك. جۇڭگولۇقلار ئۆزى ئېتىراپ قىپتۇ، ئىسكىلاتتا 10-15 كۈنلۈك. ئېنىڭ ئۈستىگە ئەتراپىدىكى دۆلەتلەر ھەممىسى بۇ زاپاس ئاشلىق دېگەننى توختىتىپتۇ. ئېكسپورت قىلىشنى، ئەڭ مۇھىمى رۇسىيە ئېكسپورت قىلاتتى ئاشلىقنى، بۇغداينى جۇڭگوغا. ئاندا ئامېرىكىدىنمۇ ئالاتتى. ھازىر بۇ دۆلەتلەر ئىلاجسىز. ئەمدى ئۇ پەقەتلا بىر ئۇرۇشخۇمارلىق ۋە ياكى باشقا شەكىلدە ئەمەس، ئىلاجسىز. باشتا ئالدۇق، ئۆتكەن يىل ئاۋسترالىيەدە يۈز بەرگەن ئوت ئاپىتى دۇنياغا بىر سىگنال. قەھەتچىلىكتىن بىر سىگنال. ئاندىن ئاۋسترالىيەنىڭ ئاشلىق ئىشلەپچىقىرىشىنىڭ 7% ئازىيىپ كەتكەنلىكى، بۇ ئىشلارنى قوشۇپ كەلگەندە ئىش ئىنتايىن مۇرەككەپ. ۋىرۇس دۇنياغا تەھدىت بولۇپ كېلىۋاتىدۇ. ئۇنى ئاز دېگەندە ئاشلىق، يېمەك-ئىچمەك دۇنياغا بىر تەھدىت بولۇپ كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. ئۇنىڭغا، مۇشۇنىڭغا قوشۇلۇپ كېلىۋاتقىنى ئاندىن دۇنياۋى سىياسەتنىڭ ئۆزگىرىشى. بىز ئۆتكەن تۈنۈگۈن لېكسىيەمىزدە نېمە دېدۇق؟ رايون دائىرىلىك سىياسەت ۋە دۇنياۋى سىياسەت ئىنتايىن ئالەمشۇمۇل دەرىجىلىك ئۆزگىرىش كېلىۋاتىدۇ دېدى. بىز لېكىن بۇ قانداق سىياسەت؟ دۆلەتلەر ئارا سىياسەتمۇ ياكى گېئوپولىتىكىلىق رايون دەرىجىلىك سىياسەتمۇ؟ دۇنيا چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى سىياسەت ئاخىرى بىر رايون دەرىجىلىك سىياسەتكە ياكى گېئوپولىتىكىلىق سىياسەتكە. بۇنىڭ قانداق تەسىر كۆرسىتىدۇ ۋە قانداق بەلگىلىنىدۇ؟ شۇنىڭ ئىچىدىكى ۋەتەندىشىم، سىزنىڭ تەقدىرىڭىز، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ تەقدىرى مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش.